السلام علیکم ورحمۃ اللہ۔ زکیں درسا ما ہبر کتگا کہ اللہ سبحانہ و تعالی اے ماہا قرآن نازل کتا، اے مبارکیں ماہا، ماہ رمضانا، و ماہ رمضان قرآن ماہیں، مردم وتارا فارغ بکاں قرآن وانگ واسطہ، قرآن ختم کنگ واسطہ۔ بلے ما بزانیں قرآن وانگ مقصد و حکمت ہمشیں کہ قرآن ما بسمجھیں، قرآن چہ ما پنت و نصیحت بزیریں، قرآن ما سوچ و فکر بکنیں قرآن آیتاں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی: افلا يتدبرون القرآن ام على قلوب اقفالها۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، گوشتے چی فکر نہ کناں، غور نہ کناں، نہ سوچنتے قرآن آیاتاں، یا آیانی دلانی سرا کبل ہستیں، کبل جنگ بیتا، آیانی دل مہر کنگ بیتا کہ آ سوچ نہ کناں، فکر نہ کناں، غور نہ کناں، نہ چاراں قرآن آیاتاں۔ باز مردم گوشی ما عربی سرپد نہ باں، ما قرآن واناں۔ ہنی قرآن ترجمہ ہستیں، درستیں زبان ءَ یک مختصریں ترجمہ بزی قرآن ءَ، بلوچی ءَ بھی ہستیں ہنی، اردو ءَ بھی ہستیں، انگلش ءَ بھی ہستیں، فارسی ءَ بھی ہستیں، ہرچ زبانے تو وانگ زانے، ہما زبان ءَ یک ترجمہ قرآن بزی، وہدے کہ قرآن ءَ وانے، ہمے ترجمہ ءَ بوان گوں تو بچا چتو تئی زندگی بدل بی۔ و چتو ترا وشی بیت قرآن وانگ، چیا تو سمجھگائے کہ اللہ چی گوشگائیں، اللہ منا چی چی لوٹگائیں، قرآن توکا چی پنت و نصیحت ہستاں۔ اے اللہ سبحانہ و تعالی ہبراں، اے عظیمی ہبراں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی گوشتے قرآن اگہ ما کوہانی سرا نازل بکتیں، کوہ پرشتاں و چنڈ چنڈ بیتاں۔ گڑا مئے دلانی سرا وہدے کہ قرآن نازل بی، ہمے ڈول اثر کن، وہدے کہ ما قرآن بسمجھیں، فکر بکنیں، بسوچیں۔ محمد اقبال گوشی، محمد اقبال معروفیں شاعرے، فیلسوفے بیتا، گوشتہ ہر رو فجر نماز رند من قرآن وانتا، منی پتا منا دیتا، جستی کتا کہ محمد چے وانگائے؟ من گوشتا من قرآن وانگایاں۔ گوشتہ ہر رو ہمے ڈولا منی کرا اتکا، چے وانگائے؟ من گوشتا من قرآن وانگایاں۔ گوشتہ داں دیرا۔ من گڑا یا روچی گوشتا ابا جان تو ہر رو منا یکیں جستا کنے، من ترا ہمے جوابا دیاں کہ من قرآن وانگایاں۔ گوشتگی، اے محمد، قرآن ءَ ہمے ڈولا بوان کہ قرآن پورا تئی سرا نازل بیتا۔ گوشتے، من وتی پت ءِ نصیحت زرتا، گڑا منا قرآن ءَ چی باز فائدہ بیتا۔ ہمے ڈولا بایدیں قرآن ءَ مردم بوانی، فکر بکن، بسوچی قرآن چے گوشگائیں۔ قرآن بزاں ترا مخاطبہ کنگئے، ہے قرآن وانوک، بچا اللہ چی لوٹی، چے پنت و نصیحتاں، اللہ چے گوشگائیں۔ نی گڑا انسان ءَ چہ قرآن ءَ فائدہ بیتیں۔ قرآن نی گڑا آئی واسطہ یک ہدایتے بی، قرآن آئی واسطہ یک رہشونی بیتیں، وہدے کہ تو فکر کنے، سوچے۔ عبداللہ بن مسعود فرمائنی، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم یا روچے منا گوشتا، قرآن بوان من گوش داراں۔ من گوشتا، یا رسول اللہ، تئی سرا قرآن بواناں و تئی سرا قرآن نازل کنگ بیتا؟ گوشتے، گوشتگی منا وشی بی کسے قرآن وانی من گوش داراں۔ گوشتے من گڑا سورۃ النساء وانگ شروع کتا، وانتا، گوشتے من وانتا نبی صلی اللہ علیہ وسلم گوش دارگئیں۔ گوشتے داں ما ہمے آیتا رستگاں، اللہ سبحانہ و تعالی فرمائنی، فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا۔ اللہ مخاطبہ کنگئے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے وہدے قیامت روچا کہ درستیں امتان چی گواہ آرگ بیتیں و ترا درستیں امتانی سرا گواہ کنگ بی۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتا بس کن، من چارتا رسول اللہ ہرس رچگایاں۔ چیا رسول اللہ فکر کو، سوچ کو، قرآن آیاتی وہدے وانگ بیتاں ای سرا، آئی ہرس رتکاں علیہ الصلاۃ والسلام۔ دگہ یک آیتی اللہ سبحانہ و تعالی فرمائنی، کتاب انزلناه الیک مبارک لیدبروا آیاته ولیتذکر اولو الالباب۔ اللہ فرمائنی، گوشتے ما کتابی تئی واسطہ دیم داتا، کتابی تئی سرا نازل کتا، بے دروریں، بزاں اشی ڈولیں کتاب ہچ نہیں، عظیمیں کتابی، اللہ ہبرن سبحانہ و تعالی، و بابرکتیں، بابرکتیں کتاب، اللہ سبحانہ و تعالی برکت داریں کتابی۔ لیدبروا آیاته، تاکہ فکر بکناں، غور بکناں، بسوچاں۔ ولیتذکر، و تاکہ پنت و نصیحت بزیراں، اولو الالباب، عقل والیں مردم سوج بزیراں، پنت و نصیحت بزیراں، غور بکناں، فکر بکناں، تے آیاتاں بچاراں۔ گڑا مقصد ہمشی قرآن وانگے، تاکہ ما قرآن چہ پنت و نصیحت بزیریں، ما سرپد ببیں، ما بسمجھیں، ما بفہمیں کہ اللہ چی لوٹگائیں، اللہ چی گوشگائیں، چی پنت و نصیحتاں قرآن توکا ہستاں۔